سݨ ونڄن۔ میں تازہ ہک عالم توں سݨے، اے جملے میں لکاواں نہیں، خیانت پئی بݨدی ہے۔ بزرگو، اساں عام طور تے سݨنے، اے فقط تہاݙی خاطر اساں پڑھدے رہے۔ اے عالم دے جملے، اس آکھے اساں پڑھدے رہے کہ اے رسیاں دے وچ عام طور تے آکھیا ویندا انہاں ݙوہاں کوں قید کیتا ڳیا ہے۔ اس آکھیا نہیں۔ اس عالم دے جملے منبر حسین تے رکھ کے پیا آہدا ہتھ۔ اس عالم آکھیا کہ اس وقت رسیاں کوئی نہ، اس وقت کڑیاں کوئی نہ۔ جیلے معصومہ سکینہ اور امام باقر دی واری آئی ہے نا قید کرݨ دی، بزرگو، انہاں ݙوہاں کوں انہاں دیاں زلفاں دے وچ قید کیتا ڳیا نے۔ لفظ بڑے اوکھے ہن۔ میں آکھ چھوڑن، اڄ نہیں، کݙاں بستر دے اتے تیکوں یاد آسن، چھوٹے ٻالاں کوں ݙیکھسیں تیکوں یاد آسن، جنہاں دے چھوٹے ٻال ہن، کوئی رسی اس وقت کوئی نہ رہی۔ ظالم نے آکھیا، انہاں کوں زلفاں دے وچ قید کرو۔ انہاں دے ہتھ انہاں دے زلفاں نال بند ہن۔ بڑے اوکھے وقت گزارے۔ ہݨ امام دا آخری ویلے، اولاد پچھدی پئی ہے، بابا کتھاں اوکھا ویلا ݙٹھے؟ بس امام نے اوہے جملے جیڑھے امام نے بیان کیتے، میں بیان کراں۔ امام فرمیندن، کربلا توں کوفہ تک ساݙے واسطے بڑا اوکھا منظر ہئی۔ میکوں زیادہ یاد آندی ہے میݙی اپݨی پھپھی معصومہ کوں کسے چا تے جیلے ظالم تماچے مریندا ہا۔ میں ظالم کوں آہدا ہم، ظالما، اے مستور ہے، اگر مارݨی تماچے میݙے رخسار حاضر ہن۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ظالما، اگر مارݨی اے مستور ہے، پردہ دار ہے، ایکوں کجھ نہ آکھ، ایکوں ہتھ نہ لا، اے سید زادی ہے، میکوں مار۔ ظالم کوئی نہ ݙیہدا، حیا نہیں کریندا۔ بزرگو، میکوں ݙیہدا ریہاں سارے منظر، جیلے کوفے دا دربار آئے، اتھاں آ کے میݙی پھپھی ہک جاہ تے تھک پئی ہئی۔ میں بسم اللہ کراں، بس میں ویݨ دا جملہ آہدا پیاں۔ میݙی پھپھی تھک پئی۔ میں آکھیا، ظالمو، اتنا وقت ٹرائے نے کربلا توں کوفے تائیں، تھوڑی دیر دی کو اگر اجازت مل ونڄے ہا۔ ظالما نہ سݨا۔ میݙی پھپھی نے اظہار کیتا بھرا دے سامݨے، بس او جملہ آکھاں۔ جناب معصومہ تڑپن، امام سجاد دے پاسے ݙٹھا نے۔ فرمیندن، سجاد بھرا، میں تھک پئی ہاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ رو کے فرمیندن، سجاد بھرا، میں تھک پئی ہاں۔ میرے یار کوں کتنی دیر، او پچھ ݙے ظالم توں، میں ٻہہ تھیواں، میݙے درد کریندن پیر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ معصومہ تڑپی تے رو کے آہدی، انعام پئے تقسیم تھیندے، ساݙے پیو دے قاتل ڈھیر، او اڄاں لٹ کربل دی ہے او پیش تھیسی، ساݙی پیشی کوں ٻہوں دیر۔ معصومہ دی حالت میں ݙٹھی ہے، میکوں یاد رہسی۔ رو کے فرمیندن، میری اولاد جعفر صادق، میݙیاں وصیتاں یاد رکھے۔ میݙی پہلی وصیت ای امام کوں امام غسل ݙیندے، میݙا کفن آپ کرے، میکوں دفن آپ کرے۔ جعفر صادق، میݙی وصیت ای منیٰ دے مقام تے جیلے حاجی حج تے ویندے، پورے 10 سال میݙا ماتم کرے، نال بابے حسین دی شہادت پڑھے۔ او سارے ماتمی شہادت حسین دے روسن، میݙا روح پچھو۔ بسم اللہ کراں۔ بسم اللہ، بسم اللہ۔ وصیتاں ختم کریندے کریندے چھوٹیاں دھیاں جیویں ٻیٹھیاں ہن۔ امام فرمیندن، جلدی کرو میݙیاں دھیاں، بابے دے قریب آؤ۔ بزرگو، تاریخ دے جملے جناب امام باقر نے تبرکات امامت امام جعفر صادق کوں ݙیوݨ دے بعد رو کے فرمیندن، میݙیاں دھیاں میݙے قریب آؤ، میݙے کول ماں زہرا دی چڑھی ہوئی چادر ہے، اے میں تہاݙے حوالے کرینداں، میݙے بعد ایں چادر دا خیال۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ، بسم اللہ۔ بزرگ اوکھے ویلے ہن، سارے منظر یاد پئے آندے ہن۔ اس جاہ تے آ کے امام ہک ویݨ کیتے، واہ غربتا، واہ حسرتا، ہائے میݙی غریبی، ہائے میݙی حسرت۔ ہݨ ساری اولاد پچھے، بابا ہݨ کیڑھا ویلا یاد آئے؟ رو کے فرمیندن، شام دے بازار دے کول زندان توں ٻاہر میں تے میݙا بابا ٻیٹھے ہاسے، ساݙیاں پردہ دار اندر ہن۔ ہک ضعیفہ پئی گزردی ہے، اس آکھے، قیدی، او چھوٹا ٻچہ میں تے وچیندے۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ کہیں دی او چھوٹا ٻچہ میں دل چیندے، اس آکھیا توں کیا کریسیں؟ جملے آکھ، اس دی ماء زندان وچ جیندی ٻیٹھی ہے۔ اگر آکھݨے اس دی ماء دے کول اجازت گھن۔ امام باقر سݨیندے پئے، اکھیں نئیں سہوݨ دے پرنالے۔ او ضعیف آ کے زندان جناب فاطمہ کول آہدی ہے، میکوں اے ݙسا، قیدݨ بی بی او چھوٹا ٻچہ وچیندے ہو، میں تہاکوں قیمت ݙیساں، تہاݙے سراں تے چادراں کوئی نئیں، تساں چادراں گھنو۔ بزرگو، اے ڳالھ مکی نئیں، ضعیفہ جیویں ڳالھ کیتی ہے۔ دھاڑ مار کے رنی علی دی پوتری، رو کے آہدی ہے، ضعیفہ میکوں ݙسیا، توں کیا کریسیں؟ آہدن میں ایکوں گھر گھن ویساں، ایکوں کنگھیاں کریساں، سوہݨا لباس پویساں، ایندے سر عمامے رکھیساں، میں مدینے گھن ویساں۔ امام سجاد دا چھوٹا پتر باقر، میں اوندی غلامی چ ݙیساں۔ اس ویلے تڑپ کے آہدی ہے، سݨ او باقر، او میݙا باقر قید ہو ڳئے، شریف اجڑ